السلام علیکم پیارے سڄݨو تے ٻیلیو، چھوٹی مکھی دا شہد میدان اچ آ ڳئے، 3000 روپے کلو ہے، گھنݨ والے دھڑا دھڑ گھندے پئن۔ تے جیڑھے رہ ویسو پچھے آہدے وے میݙے ٻال دا گلا خراب ہے تے میں پھس ڳیاں، مجاہد بھرا ہݨ ڳول ݙے، ول مجاہد بھرا نی ڳول سڳدا، اوندی مجبوری ہے۔ تے جیڑھے دوست ہݨ میکوں ڈیوٹ مریسن، میݙا گلا خراب رہ ویندے، سفر کرینا پہاڑاں دے، یکدم ٹھڈ ہوندی ہے موٹر سائیکل دے اتے، تے جیڑھے لوگ میکوں ڈیوٹ مریسن او انعام دے حقدار بݨسن، قرعہ اندازی اچ انہیں دا ناں شامل کیتا ویسی، انہیں کوں فری شہد ݙتا ویسی۔ جلدی جلدی جیڑھا سعودی چوں ڈیوٹ مریسی اوکوں ادھا کلو، جیڑھا اتھوں مریسی اوکوں ہک پا، انشاءاللہ جیڑھا نا قرعہ اندازی دے ذریعے شہد ݙیساں۔ میݙے شہد دی مکھیاں آلی ویڈیو تے شہد دی ویڈیو کوں ڈیوٹ مارݨ شروع کر ݙیو تے ایویں بارش دی کار ڈیوٹ آوݨے چاہیدن۔ ول وی کہیں دوست کوں ساݙے شہد کولوں شکایت ہووے، او ویڈیو بݨاوے میݙے خلاف، کھلی اجازت ہے۔ تے لیبارٹری ضرور کرا کے ایویں لوکیں دیاں ڳالھیں۔